በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ሰላም አምላክ ምሳኹም ይኹን። ክቡራት ኣሕዋትን ሓትን ደቂ ተዋህዶ ከመይ ውዒልኩም? ኣነ ሰላም እየ እግዚአብሔር ይመስገን። እሽን ሎማዓንቲ ሒዘዮ ዝመጻኹ ድማ ኣብ ዝሓለፈ ከም ዝፍለጥ ማርቆስ ወንጌል ምዕራፍ 1 ምዕራፍ 2 እንታይ ከም ዘለና ሪእና ነርና። ሎማዓንቲ ድማ ምዕራፍ 3 ምዕራፍ 4 ሒዘ መጽእ ኣለኹ። ነዚ ቻናል ሓድሽ ዝኾንኩም ሰብስክራይብ ብምግባር ተኸታተልቲ ዝኾንኩም ድማ ላይክ ሸር ብምግባር ንኽትከታተሉ ብትሕትና ይላቦ ናኡ ኸብለኩም። ማርቆስ ወንጌል ምዕራፍ 3 እንታይ ዘምህረና? ኢዱ ዝሰለለት ሰብኣይ ከም ዘሕወየ ይብል ኣብቲ መጨረሻ። ንቐጽል። ኢየሱስ መሊሱ ናብ ቤተ ጸሎት ኣይሁድ ኣተወ። ኣብኡ ከዓ ኢዱ ዝሰለለት ሰብ ነበረ። ምእንቲ ክኸስዎ ድማ ብሰንበት ዘሕወዮ እንተኾይኑ ይጸናተውዎ ነበሩ። ኢየሱስ ከዓ ነቲ ኢዱ ዝሰለለት ሰብ ተስእሞ ኣብ ማእኸል ደው በል ንኣቶም ድማ ብሰንበትስ ጽቡቕ ምግባር ዶ ወይ ክፉእ ምግባር ነፍሲ ምድሓን ዶ ወይ መቕታል ይግባእ በሎም። ንሳቶም ግና ስቕ በሉ። በቲ ትረት ልቦም ጉሂዩ ነቶም ኣብ ዙርያኡ ዝነበሩ ኩሎም ብቁጣዕ ጠመቶም። ነቲ ሰብኣይ ከዓ ኢድካ ዘርግሕ በሎ። ንሱ ድማ ዘርግሓ፣ እታ ኢድ እውን ሓወየት። ፈሪሳውያን ድማ ወፂኦም ብቕልጡፍ ከመይ ገይሮም ከም ዝቐትልዎ ምስ ሰባት ሄሮድስ ተማኸሩ። ኢየሱስ ተኣምራት ከም ዝገበረ። ኢየሱስ ምስ ደቀ መዛሙርቱ ናብ ባሕሪ ኣግለሰ። ካብ ይሁዳን ካብ ገሊላን ከዓ ብዙሓት ሰባት ሰዓብዎ። ከምኡውን ብዙሕ ህዝቢ ነቲ ኩሉ ዝገብሮ ሰሚዑ ካብ ኢየሩሳሌም፣ ካብ ኤዶምያስ፣ ካብ ማዕዶ ዮርዳኖስ፣ ካብ ዙርያ ጢሮስን ሲዶናን ናብኡ መጸ። ብምኽንያት ብዝሒ ህዝቢ ሰብ ምእንቲ ከይደፋፍኦ ጃልባ ኣዳልዮም ከጽንሕሉ ንደቀ መዛሙርቱ ነገሮም። ንብዙሓት ኣሕዊዎም ነበረ እሞ ኩሎም ሕማም ዘለዎም ምእንቲ ክነኽዎ ከሳዕ ዝወድቁ ይደፋፍዎ ነበሩ። እቶም ርኩሳት መናፍስቲ ምስ ረኣይዎ ንስኻ ወዲ እግዚኣብሔር ኢኻ ኢሎም እናእወዩ ኣብ ቅድሚኡ ወድቁ ነበሩ። ንሱ ግና ከየግህድዎ ኣበርቲዑ ኣዘዞም። 12 ሃዋርያት ከም ዝሓረዩ። ኢየሱስ ናብ እምባ ደይቡ ነቶም ዝደለዮም ጸውዖም። ንሳቶም ከዓ ናብኡ መጹ። ምስኡ ክኾኑን ክሰብኩ ምእንቲ ክልእኾምን 12 መሪጹ ሃዋርያት ኢሉ ሰመዮም። ሕሙማት ከሕውዩን ኣጋንንቲ ከውፅኡን ድማ ስልጣን ሃቦም። እቶም 12 ድማ ጴጥሮስ ኢሉ ዝሰመዮ ስምዖን፣ እቶም በኣኔርጌስ ማለት ደቂ ነጐድጓድ ኢሉ ዝሰመዮም ደቂ ዘብዴዎስን ያዕቆብን ሓው ዮሐንስን፣ እንድርያስን፣ ፊልጶስን፣ በርተሎሜዎስን፣ ማቴዎስን፣ ቶማስን፣ ወዲ እልፍዮስ፣ ያዕቆብን፣ ታዴዎስን፣ ስምዖን ቀናናውን፣ እታ ሓሊፉ ዝሃቦ ይሁዳ ኣስቆሮታውን እዮም። ኢየሱስ ንኣጋንንቲ ብቢኤል ዜቡል ኣውፂኡ ከም ዝተባሃለ። ኢየሱስ ናብ ገዛ ምስ ኣተወ ምብላዕ ምግቢ ክሳዕ ዘስእኑ መሊሱ ብዙሕ ህዝቢ ተኣከበ። እቶም ኣዝማዱ ከዓ ዓቢድ እዩ እንትበሃል ሰሚዖም ክሕዝዎ መጹ። ካብ ኢየሩሳሌም ዝወረዱ መምህራን ሕጊ ድማ ብኤል ዜቡል ሒዝዎ ኣሎ፣ ንኣጋንንቲ እውን ብሓለቃ ኣጋንንቲ እዩ ዘውፅኦም ዘሎ በሉ። ኢየሱስ ድማ ጸውዖም። ብምስላታት ከዓ ከምዚ በሎም፣ ሰይጣን ንሰይጣን ከመይ ገይሩ ከውፅኦ ይኽእል? ሓንቲ መንግስቲ ንስንሳታ እንተተፈላለያ እታ መንግስቲ እቲኣ ክትቀውም ኣይትኽእልን። ሓንቲ ስድራ እውን ንስንሳታ እንተተፈላለያ እታ ስድራ እቲኣ ክትቀውም ኣይትኽእልን። ሰይጣን ከዓ ንስንሳቱ ተጻሊኡ እንተተፈላለዩ ይጠፍእ ዳ እምበር ኣይቀውምን። ነቲ ሓያል ቅድም እንተይኣሰረ ኣብ ገዛ ሓያል ኣትዩ ንብረቱ ክጉርጉር ዝኽእል ሓደ እኳ የለን። ምስ ኣሰሮ ግና ነቲ ገዝኡ ክጉርጉር ይኽእል። ብሓቂ እብለኩም ኣለኹ ንደቂ ሰብ ኩሉ ሓጢኣትን ጸርፍን ክሕደገሎም እዩ። እቲ ንመንፈስ ቅዱስ ዝጸረፈ ግና ንዘለኣለም ኩነኔ ደኣ ይኾነ እምበር ፈጺሙ ኣይሕደገሉን እዩ። ከምዚ ዝበሎም ድማ ርኩስ መንፈስ ሓዲርዎ ስለ ዝበልዎ እዩ። እኖ ኢየሱስን ኣሕዋቱን እኖኡን ኣሕዋቱን ናብኡ መጹ። ኣብ ደገ ቆይሞም ከዓ ክጽውዕዎ ለኣኽሉ። ብዙሕ ህዝቢ ኣብ ዙርያኡ ተቐሚጡ ነበረ እሞ እኖኻን ኣሕዋትካን ኣብ ደገ ይደልዩካ ኣለዎ በልዎ። ንሱ ድማ እኖይ መን እያ ኣሕዋተይከ ንመን እዮም ኢሉ መለሰሎም። ነቶም ኣብ ዙርያኡ ተቐሚጦም ዝነበሩ እናጠመተ እነይን ኣሕዋተይንስ እኒሄው በለ። ኩሉ ፍቓድ እግዚኣብሔር ዝገብር ሓወይን ሓፍተይን እነይን እዩ በሎም። ተወሳኺ ማርቆስ ወንጌል ምዕራፍ 4 ድማ ኢየሱስ ብምስላ ከም ዝምሃረ ይብለና። ኣብቲ መጀመርያ ናኸይድ ንቐጽል። ብድሕሪኡ ኢየሱስ ኣብ ገምገም ባሕሪ ኮይኑ ክምህሮም ጀመረ። ኣብ ባሕሪ ናብ ጃልባ ደይቡ ክሳዕ ዝቕመጥ ብዙሕ ህዝቢ ናብኡ ተኣከበ። ኩሉ እቲ ህዝቢ ከዓ ኣብ ገምገም ባሕሪ ኣብ ምድሪ ነበረ። ብምስላታት ገይሩ ብዙሕ ነገራት መሃሮም ክምህሮም እንተሎ ድማ ስምዑ፣ እንሆ ዘርኣይ ክዘርእ ወፈረ። ክዘርእ እንተሎ ሓደ ዘርኢ ኣብ ወሰን መንገዲ ወደቀ። ኣዕዋፍ መፅአን ድማ በልዐኦ። ገሊኡ ድማ ብዙሕ ሓመድ ኣብ ዘይብሉ ኮክሒ ወደቀ።
عمقت حمد سلازي يقول لك عقل طيفو بقولة صحي مسبرق أجنات ساملوه سور سلازي نبرون حرارة قولي أم أكل إيشوك ودقة إتو إيشوك عاوي حنقو فرون أيهابن قاليو دما أو صبق مريت ودقة بقولة عبي فريون قاليو سلاسة قاليو سسا قولي كأميتي هابي زي سمع زنزله يسمع بلو ترقم مسلا زرائي نبينو مسكونا كعا أتوم أوزري أو زنبرو مستمع سرتك لتدك مزامر تخينهم بزعاء تمسلاتات تيعوه نسوك عاكم زي ولم مفلات مستير منغستك زي أفيرنا أخذكم إيوتو هاي وزلو نتوم بوصا إزلو قنا مرأي كريو قنا كي يستهلو مسمعون كسمعو قنا كي يستوعلو نسها كي يأتوما محرت كي يقبر اللهم اسكلو بمسلا أيوز نقرهم كم زيد ما بلهم نزل مسلا أزيدو أيستوعلكم وين كم يجيركم دعاء نخلو مسلاتات كتردو وإيهم اتزرع أي قال يوزر قالي آتهم سبات نت أبوسن من قد استزرع يوم مسلو مسمعو شعو سيطان مسيو نت أبلب مستزرع قال يوسدو كم وقع قالي آتهم نت أو كوك استزرع يمسلو نت قال مسمعو وشعو بحبوس يقبلوا نجزيو انبر سور يبلمون دحار جنا سلا تقال مكرا ويسدت مسكونة قلطفهم يخحدو قالي آتهم كعا نتاو إيشا خستزرع يمسلو يسمعوا انتخونا حاليوت إذا عالم زيان فقري هافتن كالي تمهرتن آتيو نتي قال يحنقو فرزي ولد ما يكون قالي آتهم كعا كم تاو تصبق مدرس تزرع يوم نتقال يسمعوا يقبلوا قالي آتهم سلاسة قالي آتهم سسا قالي آتهم قل مئتي يفريو مسلا حبو مبرهاتي يوسس دما كم زي ولم سب مبرهاتي أوريه أوشت كفر ويكع أو تحت عرات ليو زقمطو أو قوامي كندلو أيكونن زقمطو زي جهاد حبو زي قلة صور يلن زي سمع زنزلو يسمع موليش دما كم زي ولم نتتسمعو أستفللو بتتسفرلو مسفري كسفر لكم كوسخلكم ونيو نزلو وهو نتزيو لقنا أتازل تقوى يحدقو يممو مسلا زرئن قوعن لا كم زي دما بلا منغستك زي أبير أو قراتو زرئي كم زرء سبيا نسو بلايتي يدكس بمعالت دما يتزرئ دما نسو انتي فلطا يبقل يعبون إتا مدري بعلا تبقل قدم بقلي دحار زللا أفت زللا دما بوصح سرناي فتصيمو مسفري كعا قوعي سلازبصحه معصيد يسدد مسلا زرئي أدري مليسو دما كم زي بلنا منغست እግዚአብሔር بمنتاي كن مسلا انتاي كمسلا نغبرلا كاب كل زرئي مدري زنأست مدري كم اتزرئت فرع أدرئيا مستزرئت جنا تبقل كاب كله أحملت ون تعبي أعواف سماي أبتحتي سلالا كعرفا خصع زخئلا خعا عبيتي جنافر تجبر كمتن مستوعلهم نتي قال بزي خمزي زبده مسلاتاتي نغرم نبره بزي مسلا أيتزاروا من ندك مزامرت جنا نبيناتهم كله يجلسلهم نبره إيسوس معبل كم زهده بتام علتتي أمدري مسين دك مزامرتنا معدو نساجر بلوم نتهم حزب أفانيهم دما مساتهم بجلبا وسدوا قالوا تجربتا تكعمسون برا برتع أول نفاس تلعله إتجلوا خصع ما يتمل دما إتمعل نفتا جلبا أتنبره إيسوس جنا بوسن دحريت إتجلوا تتريسو دكيسو نبره دك مزامرت دا أبرابيرهم دما دك مزامرت دما أبرابيرهم ممهر مدفعنا أي حزنة كان يبلو نسخة تسيو نتنفس قصصه نتبحر دماغ بلي هدي بلا يتنفس دماغ بلا عويو هدأتون كونه عوي هدأتون كونه نسخة عندك مزامرتو سلامن تحت فرحو صح عند زيد أمنتي يقولكم البلو نساتهم جنا يمنا فرحو نساتهم دماء أزن فاسن بحرن زوس من يو تبهارو يبلنا سلقالو بعد يسخنا لولو بهاريك زي غير أملخنا كبر مسجنا نيوس أحيو وصفات لك زي أفير لول ولا تدنجل ولا مسكلو كبر آمين وانجيل ماركوس معرف حمشتي كتصل